السلام عليڪم اڇا هي فوڊ انسپيڪٽر جو هڪڙو پيپر هيو اڄ پاڻ اهو سولو ڪيون ٿا پيا ٺيڪ آ ڪجهه ان ۾ پاڪستان اسٽڊيز جا به آهن ۽ جي ڪي جا به ڪجهه سوال اٿس اڇا پهريون سوال آ ته Pakistan Afghanistan border Durand line was drawn in ٺيڪ آ ته پاڪستان ۽ انڊيا پاڪستان جيڪو افغانستان جي وچ ۾ بارڊر آ ان جو نالو ڇا آهي درند لائن ۽ اهو ڪڏهن ٺهيو اهو ٺهيو 1893 ۾ ٺيڪ آ ان مهل پاڪستان ته نه هيو پاڪستان هو ان ٽائيم افغانستان ۽ انڊيا جي وچ ۾ ٺهيو هيو ٺيڪ آ ۽ ٻيو هڪڙو بارڊر آ ڪهڙو مڪموهن مڪموهن لائن اهو ڪنهن جي وچ ۾ آ اهو آهي چائنا ۽ انڊيا جي وچ ۾ اهو ٺهيو هيو 1914 ۾ پر ان جو ڪڏهن ايئر نه پڇندا آهن ٺيڪ آ پاڪستان ۽ انڊيا جي وچ ۾ ڪهڙو آ ريڊ ڪلف لائن جنهن کي انٽرنيشنل بارڊر چوندا آهن اهو به پڙهائي آيو آهيان توهان کي ورڪنگ بائونڊري اها به پڙهائي آيو آهيان توهان کي ٻيو ايل او سي جنهن کي سيز فائر لائن چوندا آهن ٺيڪ آ 1972 ۾ ان جو ايئر پڇي ٿا ته ايل او سي جيڪو آ ڪڏهن وجود ۾ آئي 1972 ۾ ٺيڪ آ اچھا ٻيو ڏسو آن جولاء 9 1948 پاڪستان اسيوڊ it's first ٺيڪ آ پاڪستان جيڪو آ ته 9 جولاء 1948 ۾ پنهنجو ڪهڙي شي اشو ڪئي فرسٽ معنی پهريان اشو ڪئي ٺيڪ آ ڪوئن جيڪو اشو ٿيو هيو اهو ٿيو هيو فرسٽ جنوري 1948 ۾ ۽ پيپر ڪرنسي جيڪي هئي اها ڪڏهن ٿي هئي مارچ 1949 ۽ پوسٽل اسٽامپ پوسٽل اسٽامپ جيڪو هيو اهو اشو ٿيو هيو 9 جولاء 1948 ٺيڪ آ ۽ پاڪستان ٽيون سوال ڏسو Pakistan aeronautical complex at Kamra هي ڪرما ناهي ڪامرا آهي was completed with the financial and technical assistance of اهو فرانس جي هيلپ سان ٿيو هيو فرانس جي هيلپ سان ڪمپليٽ ٿيو هيو ٽي ايم سي ڪيوز ڏسو ٽي ايم سي ڪيوز آهن ٿورو فاسٽ فاسٽ اچھا the duration of national anthem of Pakistan national anthem جي جيڪي ڊيوريشن آهي اها گهڻي آهي اها آهي 80 سيڪنڊ اچھا اهو لکيو ڪنهن هيو رٽن باء حفيظ جلندري ۽ جيڪو ان جي ڌن هئي ميوزڪ اها ڪنهن ڪمپوز ڪئي؟ احمد جي چاڳلا. ٺيڪ آ ۽ ان ۾ جيڪي ورڊ آهن اهي آهن 49 ورڊس. ۽ ٽي اسٽينزاز اٿس. اچھا ڪو به ايم سي ڪيوز اچي نه ته جيئن هي آيو نيشنل اينٿيم سان ان سان جيڪي رليٽيڊ سوال هجن نه اهي لازمي سولو ڪندا ڪيو ته ان مان ٻيا ڪهڙا ايم سي ڪيوز نڪري سگهن ٿا تان سمپلي ائين ڪندا ڪيو نيشنل ايم سي ڪيوز لکي نيشنل اينٿيم لکي ڪري ان جي اڳيان ايم سي ڪيوز لکي ڇڏيو ان جي ان تي جيڪي ايم سي ڪيوز ٺهن ٿا نه اهي تان ڏي اچي ويندا گوگل ڪري وٺندا ڪيو اچھا ٻيو ڏسو largest desert largest desert of the Pakistan desert largest desert ڪهڙو آهي ٿر ڊيزرٽ جيڪو آهي پاڪستان ۾ سڀ کان وڏو آهي ٿر ڪاٿي آهي سنڌ ۾ ۽ ٺل ۽ چولستان ڪاٿي آهي پنجاب ۾ اهو پڙهائي آيو آهيان توهان کي خيران جيڪو آهي ڪاٿي آهي بلوچستان ۾ پاڪستان ۾ گهڻا ڊيزرٽ آهن پنج ڊيزرٽ آهن ٺيڪ آهي ٻيو ڪهڙو آهي ڪٽپانا اهو ڪاٿي آهي اسڪردو جي بي ۾ اسڪردو جي B Gilgit Baltistan the oldest barrage on Indus river oldest ڪهڙي آ سکر جيڪي آ ڪڏهن ٺهي هئي 1932 ۾ ٺيڪ آ 1932 ۾ ٺهي ۽ ان کان بعد ۾ ڪوٽڙي بئراج جيڪو آ غلام محمد بئراج ڪڏهن ٺهي 1955 ۾ ۽ گڊو ڪڏهن ٺهي 1962 ۾ ته پراڻي ڪهڙي ٿي؟ سکر بيراج ٺيڪ آ ۽ تونسا آهي جناح آهي ۽ ٻي ڪهڙي آ چشما اهي ٽي جيڪيون آهن پنجاب کان سنڌ کان ٻاهر آهن آئوٽ سائيڊ آف سنڌ سنڌ ۾ نه آهن پر آهن اهي اندس ريور جي مٿو. Of the total area of Pakistan forest covers only Pakistan جيڪو آهي فاريسٽ گهڻو ايريا ڪور ڪندو آهي پاڪستان جو اهو ٿو 3.5 اچھا تان گوگل ڪندا آهيو نه تان کي الڳ الڳ ويليو ملي سگهي ٿو ٺيڪ آهي ماکي ڪاٿي مليو 4.8%. Quaid Azam served all all India Muslim League as a president اسان قائد اعظم جيڪو پريزيڊنٽ ٿيندو آهي پرماننٽ پريزيڊنٽ ٺيڪ آهي اهو ورڊ يوز ٿيل هوندو اتي گهڻين جاين تي پرماننٽ پريزيڊنٽ ڪڏهن ٿيو هيو 1934 ۾ ٺيڪ آهي 1934 ۾ پريزيڊنٽ ٿيو هيو ۽ وفات ڪڏهن ڪئي هئي 1948 ۾ ٺيڪ آهي اهو توهان مائنس ڪندا آهيو ته فورٽين ايئرس جواب ايندو ٺيڪ آهي اهو منٿ منٿ جي اڳتي پوئتي هجڻ جي ڪري جواب ڇا آهي 15 ايئرس. اچھا ان ۾ سوال پڇي ٿا ته مسلم ليگ جو جيڪو پهريون پريزيڊنٽ پريزيڊنٽ هيو اهو ڪير هيو ٺيڪ آهي آل انڊيا مسلم ليگ جو پهريون پريزيڊنٽ ڪير هيو سر آغا خان. اچھا ٻيو سوال ايندو آ ته مسلم ليگ جو پهريون پريزيڊنٽ ڪير هيو ٺيڪ آ هي آهي آل انڊيا مسلم ليگ هي آهي مسلم ليگ مسلم ليگ جو جيڪو پهريون پريزيڊنٽ هيو اهو ڪير هيو خالق الزمان ته هتي ڪنفيوز نه ٿيجو مسلم ليگ جو پهريون president Khaliq Uzzaman ۽ all India Muslim league جو پهريون پريزيڊنٽ سر آغا خان. اڇا نيشنل اينيمل آف پاڪستان ڪير آ ڪهڙو آ markhor. Federally administrated tribal area FATA consist of اڇا فاٽا جون جيڪيون ايجنسيز آهن اهي گهڻيون آهن اهي ست ايجنسيز آهن ٺيڪ آ توهان کي پڙهايو آهي ته فاٽا جيڪو آ ڪڏهن مرج ٿيو هيو ڪي پي ڪي ۾ 2018 ۾ ٽو ڪي پي ڪي ۽ ڪهڙي امينڊمينٽ ۾ ٿيندو آ 25 ۾ ٺيڪ آ مرج ٿيندو آ K P K ۾ FATA. First chairman of senate پهريون چيئرمين ڪير آ حبيب الله ۾ حبيب الله خان ٺيڪ آ ۽ ڪرنٽ ڪهڙو آ صادق سنجراڻي سر شايد توهان کي ڪل پڙهايو آ ۽ ڊپٽي ڪهڙو آ ڊپٽي جيڪو آ اهو آهي مرزا محمد آفريدي مرزا ايم آفريدي. ٻارهون ايم سي ڪيوز ڏسو. The first newspaper daily published after creation of Pakistan Pakistan جي ڪريئيشن کان اڳ ۾ جيڪي پهرين اردو نيوز پيپر هئي اها ڪهڙي هئي؟ اها هئي امروز، ڊيلي امروز. اچھا آن سيپٽمبر 9 1953 پاڪستان اڪوائرڊ گوادر پاڪستان جيڪو گوادر ڪهڙي ڪنٽري کان خريد ڪندو آهي اومان کان هي توهان کي مان پڙهائي آيو آهيان ان مهل پاڪستان جو ڪهڙو هوندو آهي پي ايم فيروز خان نون. ٺيڪ آ K P K province ۾ Balochistan province ۾ مان توهان کي گوادر پڙهائي آيو آهيان. 14 ايم سي ڪيوز ڏسو the number of letters in Urdu language Urdu language ۾ numbers گهڻا آهن الفابيٽ گهڻا آهن 34 37 ٺيڪ آ ۽ سنڌي ۾ 52 انگلش ۾ 26 اچھا اهو به سوال ايندو ٿو ته لارجسٽ نمبر آف پڇندا آهن ته لارجسٽ نمبر الفابيٽ ڪهڙي لينگويج ۾ آهي ته اها ڪهڙي لينگويج آهي ڪمبوڊين. ڪمبوڊين ۾ جيڪو آهي نه سڀ کان گهڻا آهن ڪيترا اٿس. 74. Babusar top Babusar pass connect ڇا کي ڪندو آهي؟ اهو توهان کي مان پڙهائي آيو آهيان گل جي بي ۾ پراونس ۾ ايبٽ آباد کي گلگت سان. اچھا هي ڏسو identify identify the longest glacier of the world of the Pakistan longest longest جيڪو گليشيئر آهي پاڪستان ۾ اهو ڪهڙو آهي سياچن لانگيسٽ پڇي ٿو ٺيڪ آهي لانگيسٽ پڇي ٿو هائيسٽ نٿو پڇي هي ڏسو ورسڪ ڊيم جيڪو آهي ڪهڙي ريور جي مٿان ٺهيل آهي ورسڪ ڊيم جيڪو ٺهيل آهي اهو ڪابل ريور جي مٿان ٺهيل آهي ٺيڪ آهي ۽ اندس تي ڪهڙي ٺهيل آهي تربيلا ڪورنگ ڪورنگ جي مٿان ستلج جي مٿان ڪهڙي ڊيم ٺهيل آهي ستلج جي مٿان ٺهيل آهي منگلا ڊيم. ۽ ورسا ورسڪ جو ڊيم ڪابل جي مٿان. The area lying between river Beas and the Ravi is called جيڪو ٻن ريورس جي وچ ۾ جيڪو ايريا هوندو آهي نه ان کي پاڻ ڇا چوندا آهيون ڊوب. بياس ۽ راوي جي وچ ۾ ڪهڙي ڊوب آهي اها آهي باري ڊوب. ٺيڪ آهي دشت لوط ڊيزرٽ ڪٿي آهي ايران ۾. اچھا هي چائنا ۾ گهڻو پڇندا اٿئي چائنا ۾ ڪهڙو آهي ٽڪلا مڪن. ٽڪلا مڪن ڊيزرٽ ۽ ٻيو ڪهڙو آهي گوبي ڊيزرٽ ڪٿي آهي چائنا پلس منگوليا. اچھا day and night changes due to day and night جيڪا چينج ٿيندي آهي نه اها ٿيندي آهي ارٿ روٽيشن جي ڪري ٺيڪ آهي اچھا ليپ ايئر ڇو ٿيندو آهي ليپ ايئر جيڪو چئن سالن کان بعد ۾ ٿيندو آهي 66 ڏينهن جو ٿيندو آهي ٺيڪ آهي 366 ڏينهن جو اهو ڇو ٿيندو آهي اهي جيڪي ارٿ جي ريوليوشن هوندي آهي نه اهو ڪيترو ٽائيم وٺندي آهي اها وٺندي آهي 365 ڊيز پلس 6 آورس هي جيڪي 6 گهنٽا اهي وڌيڪ هوندا آهن نه ان کي چئن سان تان ملٽيپلائي ڪيو 24 آورس ٺيڪ آهي هڪڙو ڏينهن وڌي ويو معنی چئن سالن کان بعد ۾ هڪڙو ڏينهن وڌي ويو ان جي ڪري اهو ليپ ايئر ٿيندو آهي ۽ ڪاٿي ڪاٿي اهو سوال به پڇي وٺندا اٿئي ته ليپ ايئر ڪو به توهان کي سال ڏئي ڇڏيندا 1996 2000 1995 ٺيڪ آهي انهن مان ليپ ايئر ڪهڙو آهي ته پوء انهن کي توهان ڊوائيڊ ڪندا چئن سان ٺيڪ آهي ڊوائيڊ ڪندا چئن سان جنهن تي چئن جو کوڙو وڃي ٿو نه اهو ليپ ايئر هوندو آهي ٺيڪ آهي اهي ليپ ايئر ٿيندا. اڇا هي ايڪويهون سوال ڏسو Formosa is the old name of Formosa جيڪو ڪنهن جو اولڊ نيم آهي تائيوان جو. ۽ رهوديشيا ٺيڪ آهي اهو پاڻ اولڊ نيم آهي ڇا جو زمبابوي جو. ۽ ڪمبوڊيا جو ڇا پراڻو نالو ڇا آهي ڪمپوچي اهو به توهان کي پڙهايو هيم ۽ هن جو وري جيڪو ڪيپيٽل آهي اهو آهي هراري ان جو به وري جيڪو آهي اولڊ نيم اٿو اهو ڇا آهي سيلسبري هي اولڊ نيم ياد ڪري ڇڏيندا ڪيو اهي لازمي ايندا اٿو ٽيسٽ ۾ بينڪوڪ جو اهڙو ڪو آهي ڪونه اڇا هي سوال پي ايم ايس جي هاڻي جيڪو پي ايم ايس پنجاب جو پيپر ٿيو هيو نه ان ۾ سوال آيو اهو پڙهائي به آيو آهيان توهان کي London is situated on the bank of ڪهڙي بينڪ جي ريور تي آهي ٺيڪ آهي ٿيمس ريور جي بينڪ تي آهي ۽ نائل تي ڪهڙو آهي ڪائرو ٿيمس لنڊن هي توهان کي پڙهائي آيو آهيان مان دلاور ان تي خبر نه اڇا ٻيو ڏسو ٻي ڪهڙي آهي هڊسن آهي ٻيو سين ريور آهي هن تي ڪهڙو آهي هن تي ڪهڙي سٽي آهي پيرس هڊسن تي ڪهڙو آهي نيويارڪ اهي ياد ڪري ڇڏيو. اڇا largest ocean of the world. اڇا لارجيسٽ گهڻين شين جي حساب سان پاڻ ڏسي سگهون ڏسون ٿا ايريا جي حساب سان ٺيڪ آ ٻي ڪهڙي شي هوندي آ واليوم ٻيو ڪهڙو هوندو آ ڊيپٿ ٻي ڇا ڇا شي هوندي آ ڊيپٿ ٺيڪ آ هڪڙي ٻي شي به هوندي اٿئي اهو هوندو آ ڪوسٽل ايريا معنيٰ زميني پٽي. اڇا اوشن گهڻا آهن دنيا ۾ اوشن آهن پنج ٺيڪ آ سڀ کان وڏو ڪهڙو آ پيسفڪ هي مان توهان کي هن ٽن شين جي حساب سان ٻڌايان ٿو پيسفڪ ان کان بعد ۾ اٽلانٽڪ ۽ ان کان بعد ۾ انڊين ان کان بعد ۾ انٽارڪٽڪ اوشن جنهن کي سدرن اوشن به پاڻ چوندا آهيون ٺيڪ آ لاسٽ ۾ وڃي آرٽڪ اوشن هي هنن جي سيڪوئنس ٿيندي ٺيڪ آ لارجسٽ سڀني کو largest according to area volume ۽ depth سڀ کان وڏو پيسيفڪ پوء اٽلانٽڪ پوء انڊين پوء انٽارڪٽڪ ۽ لاسٽ ۾ آرٽڪ اچھا ڪوسٽل ايريا ۾ اچو ته انهن جي سيڪوئنس چينج ٿي وڃي ٿي سڀ کان وڏو جنهن جي ڪوسٽل ايريا لائن آهي اهو آهي پيسيفڪ ان کان بعد ۾ ساڳو اٽلانٽڪ ان کان بعد ۾ انڊين اچھا هي لاسٽ ۾ چينج ٿيندا پيا ان کان بعد ۾ آرٽڪ بعد ۾ انٽارڪٽڪ اهو اوشن تان کي مان ميپ تي سمجھائيندم ته اهي ڪاٿي ڪاٿي لائي ڪرين ٿا ٺيڪ آ ڪوسٽل ايريا ۾ اهو لائن ۾ جيڪو چينج ٿيندا پيا باقي ايريا وائز واليوم ۽ ڊيپٿ جي حساب سان هي سيڪيونس آ. ليڪچر تمام وڏو ٿي ويو. اچھا هي ڏسو ان جي پروننسيئيشن ڊيم جي شايد باليگار ڊيم آ لوڪيٽيڊ ان دوها اها ڪاٿي آ انڊيا ۾ آ انڊيا ٺهرائي آ ڪهڙي ريور جي مٿو ٺهيل آ اها ٺهيل آهي چناب ريور جي مٿو ٺيڪ آ چناب توهان کي مان پڙهايو آ انڊس واٽر ٽريٽي توهان کي پڙهايو آ ته چناب آئي سي جي Indus Chenab ۽ Jhelum اهي ريورس جيڪو آهن پاڪستان کي مليل آهن ويسٽرن ويسٽرن ريورس ٺيڪ آ پر ان جي مٿو چائنا ڊيم ٺهرايو آ جيڪو ان جي حساب سان انڊس واٽر ٽريٽي جي حساب سان ان ليگل آ. اچا 25 ايم سي ڪيوز ڏسو which of the following countries has largest number of airport largest number of airport ڪهڙي ڪنٽري جون يو ايس اي جون. The name United Nations was coined by United Nation جيڪو آ ورڊ سڀ کان پهريون ڪنهن يوز ڪيو هيو ايف ڊي روزالويٽ اهو ٻٽيهون پريزيڊنٽ هيو. يو ايس اي جو. Archaeological site Bhambhore is located in the district of اها ٺٽي ۾ آهي ٺيڪ آهي سسي پنهون به اتان جا هيا ان جي ڪري جيڪو آهي اهو مشهور آهي سسي پنهون ان تي جيڪو اسٽوري آهي اهو ڪير لکندو آهي هاشم شاهه اسٽوري جو رائٽر ڪير آهي هاشم شاهه اهو به سوال ايندو اٿئي. اچھا يو ايس اي جي جيڪي ٽي پريزيڊنٽ آهن نه شروعاتي انهن جا نالا لکائي ڇڏيان ٿو سڀ کان پهريون پريزيڊنٽ ڪير هيو جارج واشنگٽن ٺيڪ آ فرسٽ ان کان پوء ڪهڙو هيو سيڪنڊ جان ايڊم ايڊم ٺيڪ آ ٿرڊ ڪير هيو ٿامس جيفرسن ٿامس اچھا هڪڙو سوال ايندو ٿئي جارج واشنگٽن واز سڪسيڊيڊ باء ٺيڪ آ ته اتي ڪهڙو آپشن صحيح هوندو آ جان ايڊم ٺيڪ آ جارج واشنگٽن کي ڪنهن ڪامياب ڪرايو جان ايڊم هي پهريان ٽي پريزيڊنٽ هئا يو ايس اي جا. Vasco da Gama Vasco da Gama was ڇا هيو پرتگائي هيو پرتگائي ايڪسپلورر هيو ٺيڪ آ اگر ائين سوال اچي ٿو ته the first European ڪير هيو جيڪو جنهن لينڊ ڪيو سب ڪانٽيننٽ ۾ ته پوء به اهو واسڪو ڊگاما ڇو جو يورپ پرتگال جيڪو آ يورپ ۾ اچي ٿو پيو ۽ ڪهڙي ايئر ۾ 1498 ۾. اڇا ڪاٿي ويو؟ ڪالي ڪاٽ، ڪالي ڪاٽ ايريا تي ويو هيو. ڇا فائنڊ ڪيو ۽ سي روٽ. ٽوورڊس انڊيا يا سب ڪانٽيننٽ چيوس. فرسٽ يورپين به چئي سگهون ٿا، ائين به سوال ايندو اتي. The first international organization was, سڀ کان پهريون جيڪو انٽرنيشنل آرگنائيزيشن هئي اها ڪهڙي هئي؟ اڇا يونائيٽيڊ نيشنز 1945، ٺيڪ آ، ۽ ڪامن ويلٿ آرگنائيزيشن 1931 ۽ league of nations 1919. اڇا هي ڏسو يونائيٽيڊ نيشن جيڪو هئي ڪڏهن ٺهي هئي؟ آفٽر سيڪنڊ ورلڊ وار. ۽ جيڪو هي ليگ آف نيشن هئي اها ڪڏهن ٺهي؟ آفٽر فرسٽ ورلڊ وار. ٺيڪ آ، 1919 ته ڪهڙي سڀ کان پهريون ڪهڙي ٺهي هئي؟ League of Nations. اڇا لاسٽ ايم سي ڪيو ڏسو، which of the following continent has no desert, ڪهڙي ڪانٽيننٽ ۾ جيڪو آ ڊيزرٽ ناهي؟ اهو يورپ آ. ٺيڪ آ، يورپ ۾ ڪو به ڊيزرٽ ناهي.